سائين ان مزاج ۾ ڏکيائيون به هونديون توهان کي پوء به اهو رکيو ٿا وتو. ڇا سائين؟ اهو مزاج. ها. ڏاڍو ڏکيو آهي هن دور ۾ پوء به اوهان معنيٰ ڪچهرا اهي معنيٰ سڀ ڪجهه وري به جوڙيو ويٺا آهيو ڪمال نه آهيو. اها ڳالهه ئي آهي ته ڏسو سور پريشانيون اهي کڻڻ سان مسئلا حل ٿوري ٿيندا اهي حل ڪونه ٿيندا ان جي ڪري انهن شين کي سائيڊ تي رکڻ جي لاء يا انهن کي هڪڙو حل ڪڍڻ لاء گيدرنگ ضروري آهي گيدرنگ ۾ توهان پنهنجن هڪجهڙن سان هڪ هم خيالن سان جڏهن توهان ڪچهري ڪندؤ ته پوء ان ۾ توهان پنهنجون پريشانيون شيئر ڪري ويندؤ ڪري سگهو به ٿا ۽ ان پريشانين ۾ ممڪن آهي ڪنهن کان رستو ملي پوي. جتي توهان شيئر نه ٿا ڪري سگهو ته توهان ان پريشانين مسئلن کان هٽي ڪري جڏهن توهان وري ٻي دنيا ۾ رهندؤ ڪچهري ۾ ته هو سائيڊ تي ٿي ويندا ۽ جڏهن توهان جا ذهني بار ذهني هڪڙا جيڪي توهان جا آهن تصور اهي جڏهن خيال مٿي ٿي ويندا توهان فريش ٿي ويندؤ. اڪثر ماڻهن جو زندگي سان شڪايت هوندي آهي الائي پوء دوستن سان شڪايت هوندي آهي الائي پوء پنهنجو پاڻ سان شڪايت هوندي آهي يار مان بور آهيان. اصل ۾ ائين ٿيندو آهي ته ماڻهو پاڻ مايوس ٿي ويندو آهي ۽ هو همت هاري ويهي ٿو جڏهن ته پوء اها ڪنڊيشن اچي ٿي ته مان بور زندگي هين مان هين اهي اهي شڪار آهي مايوسي جو. مان اها ڳالهه ڪڏهن چوندو آهيان ته مان اڪثر گهڻو ٻاهر رهندو هوس. اڇا. ته معنيٰ هي جيڪو احساس ڪم ڪيون مايوسيون آهن هٿ ٺوڪيون جيڪي پريشانيون آهن هنن کان سائيڊ تي رهڻ لاء توهان گيدرنگ ڪيو ڪچهريون ڪيو اتي پنهنجو هڪڙو محفل مچايو پنهنجو هڪڙو رنگ رچايو نه هن جو وزن گهٽجي ٿو وڃي هن جو اثر گهٽجي ٿو وڃي. واهه واهه. جيئن معنيٰ ميڊيڪل توهان هڪڙي شيء ڪورس ڪيو ته هن جو اثر ڪونه هوندي اها شيء هوندي ڪا به اهڙي بيماري هوندي هن جو اثر ڪونه هوندو هو توهان کي نقصان ڪونه ڏيندي ته اهي ڪچهريون گيدرنگون جڏهن توهان ڪندو ته پوء توهان جي پريشانين وارو اثر گهٽ هوندو اهي هونديون اسان جون هٿ ٺوڪيون شڪايتون اهي مسئلا مسائل هوندا انهن جو اثر گهٽ هوندو پر اسان جيڪڏهن کڻي ويهي رهنداسين پوء زندگي بور ۽ بيڪار لڳندي بوريت مايوسيون شڪايتون پوء کوڙ شيون جنم وٺنديون. واه سائين واه اوهان ٽڪ ٽاڪ تي به آهيو فيس بڪ سوشل ميڊيا جو يعني ڪي پورو جيڪو به معنيٰ هڪڙي قسم جو حصو آهي سڀ شين کي اوهان معنيٰ جيڪو آهي سو ڪور ڪيو پيا هلو پيا معنيٰ يوٽيوب تي اوهان پنهنجي طرف کان ڇا پيا کڻي اچڻ چاهيو؟ يوٽيوب تي اصل ۾ وري ڳالهه اها ئي ٿي ويندي ته ڪجهه دوست زندگي کان بيزار آهن ته گهڻن کي وري مصروفيت آهي. صحيح. پوء مصروفيت ڪم جي هجي ايڪسٽرا هجي پوء ٽائيم گهٽ جو ٿورو اسان سان پرابلم آهي ۽ ٿورو ماحول جو به اسان سان اشو آهي ماحول ائين ته هڪ ته يوٽيوب تي اچڻ جي لاء ڪجهه ٺاهڻ لاء گهٽ ۾ گهٽ جوڙي هجي جيڪي صلاح مشورو سيٽنگ ان جو ترتيب ٺاهن ان کان پوء ماحول هجي ڪجهه شيون ڪجهه حجاب ٽٽندا ڪجهه ماحول ٽٽندو ته پوء اهي شيون ٿينديون هڪ جاء تي رهڻ واري جاء تي اڪيلي سر هو ڪم ڪونه ٿو ڪري سگهي جيستائين هو ٻه کان ٽي نٿا ٿين. اڪيلي سر ٽڪ ٽاڪ کان وٺي يوٽيوب تائين هو ڪم نٿو ڪري سگهي. فنون لطيف ۾ جيڪو اوهان جي ضرور اوهان ڪنهن کان رهنمائي وٺندا هوندؤ ڪنهن کان رهنمائي ورتي هوندي ۽ ان حوالي سان اڄ جنهن ماڻهن کي يا نوجوانن کي اوهان کان جونيئر جيڪي آهن انهن کي جيڪا رهنمائي جي ضرورت پئي ٿي هو اوهان سان ڪيترو معنيٰ جيڪو آهي سو اچن ٿا اوهان سان ويهن ٿا ۽ اوهان انهن سان معنيٰ ڪيتري حد تائين تعاون ڪريو پيا ۽ اهو معنيٰ ڪهڙا معنيٰ انهن کي شخصي پهلو ٻڌائيندا آهيو يا موضوع ڪٿي معنيٰ انهن کي رکندا آهيو. مون سان تقريبن انهي گيدرنگ انهي خيال جا ماڻهو گهٽ گڏيا آهن نوجوان طبقو گهٽ آهي شاعري سان موسيقي سان يعني ادب ادب واري پاسي سان پوء ڪو دوست رهنمائي ڪري پڇندو آهي ته ڇا ڪرڻ گهرجي ڪيئن ڪرڻ گهرجي پوء جيڪو منهنجو تجربو هوندو آهي جيڪو آئون سکي آيو آهيان سکان پيو يا جنهن طريقي سان آئون آيو آهيان هنن کي ٿورو ٿورو ڪري ٻڌائيندو ٻڌائيندا آهيون هي پاسا هي طريقيڪار باقي نوجوان ادب کان هٽي ڪري جيڪو عام نوجوان طبقو زندگي گذاري ٿو ان سان منهنجي ڪچهري هلندڙ آهي انهن کي پوء انهن جي زندگي انهن جا رستا جيڪي هنن جا ورتل آهن انهن جي پوائنٽن تي ڳالهائيندو آهيان انهن کي انهن جي انداز ۾ انهن جي ٻولي ۾ انهن جي لهجي ۾ انهن جي ئي لفظن ۾ انهن کي ٻڌائيندو آهيان ته توهان ڪٿي بيٺل آهيو، ڇا ڪيو، ڇا نه ڪيو ۽ ٻيو انهن مون کي به اها شيء سمجهائي ته ڪنهن سان ڪچهري ڪيو، ڪٿي ڪجهه ڪرڻ چاهيو ٿا ته هن کي اهو چئو ته توهان جتي آهيو اتي هجو. هن کي اهو نه چئو ته اهو اهو ڇڏيو. واهه. پوء هن کي اهو پاسو هن جو اهو سڄو سسٽم ساڳو انهن کي رکڻ جو چوندو پوء انهن کي انهن جي زندگي تي شيون روٽيٽ ڪرائيندو ٻڌائيندو پوء انهن سان ڪجهه نوجوان بهتري جي اميد اسان هڪدم ڪونه ٿا رکون خاص طور ٽائون ڪونه رکندو آهي ته اڄ ڳالهه ڪئي آهي سڀاڻي عمل ٿئي پر اهي اڳتي ڪجهه ٽائيم ائين لڳو آهي ته ڪجهه انهن ۾ اهي شيون اچي ويون آهن فرق اچي ويو آهي. واه سائين واه وڏي مهرباني توهان جي سائين ته اسان کي ٽائيم ڏنو اڄ دل چيو ناصر جلباڻي سان ڪجهه منٽ يا ڪجهه سيڪنڊ يا ڪجهه پهر ڪچهري ته مسلسل هلندي رهندي آهي ڪلاڪن جي حسابن سان پر ڪجهه منٽ سان چيو ته معنيٰ اهي ڪيمرا جي اک ۾ قيد ڪري اوهان سان ڪجهه ڪچهري ڪجي ۽ ڳالهيون ڪجن جاني جمال جلباڻي سان گڏ ۽ اسان جو گيسٽ ناصر جلباڻي.